السلام علیکم دوستو، میں بندہ ناچیز محمد کامران تے تساں ݙیہدے پئے ہو میرا یوٹیوب چینل، فیس بک پیج دامانی شہزادہ۔ دوستو، سویرے سویرے the time ہے تے تساکوں یاد ہوسی، تہاکوں ویڈیو ݙکھائی ہاسے ٻاہر بورنگ والے کمرے دی، تے اڄ اوندی چھاتی ہے۔ تے اڄ انشاءاللہ خوبصورت ماحول تہاکوں ݙکھینے چھت دا کہ ساݙے دیہات دو کیویں چھاتی کریندی ہے۔ جیڑھے دوست ساݙے پیج تے نویں ہن، ساݙے پیج کوں لائک، فالو تے شیئر کریسو۔ درب جیڑھی ہے لہہ ڳئی ہے دوستو، تے درب کوں لہاوݨ دے بعد انشاءاللہ ایکوں کوٹھے تے چڑھیسوں۔ او منظر تہاکوں ݙکھینے ہیں، ݙیکھدے پئے ہوسے کہ گاڈر رکھے کھڑے ہن، تے گاڈراں دے بعد ٹیاریاں رکھݨیاں۔ ٹیاریاں رکھدے پئے ہیں دوستو، تساں ݙیکھدے پئے ہوسو کہ ٹیاریاں ویندیاں پئین۔ ٹیاریاں رکھݨ دے بعد دوستو، اوندے اندر جیڑھے سوراخ ہن، انہاں کوں مستری صاحب بند کریندے پئن، مضبوط کریندے پئن۔ تے ہݨ ٹیاریاں اندر جیڑھے ہن تاں او اپݨیاں جھا تے لیندے پئن۔ پہلے تاں ایویں اکلاک رکھیاں پیاں تاں بے جھا پیاں، ہݨ انہاں کوں جھا تے کریندے پئن۔ فائنلی دوستو، آخر کار ٹیاریاں رکھیج ڳئن، گاڈر رکھیج ڳئن۔ تے وت انشاءاللہ ہݨ جیڑھی ہے تاں درابی رکھسوں تے سارا سسٹم ایندا کریسوں۔ وٹیاں رکھیج ڳئن دوستو، وٹیاں رکھݨ دے بعد انشاءاللہ تساں ݙیہدے پئے ہو چھت دا منظر ہی کچھ ہور تھی ڳئے۔ تے ہݨ درب دے گݙے ٻدھ کے ݙینے ہیں تے اتے او کھنڈیندے پئن، مستری صاحب شروع ودن، ݙیکھدے پئے ہو تساں اے درب دا گݙا ٻدھا پئے، ایویں گݙے ٻدھ کے تے اتے چھت تے ݙینے ہیں، ولا پرتے او کھنڈیندے ہن۔ کھنڈاوݨ دے بعد تساں ݙیہدے پئے ہوسو کہ ہݨ کلی شریف جیڑھی او سٹیندے پئن، کلی دے بعد انشاءاللہ مٹی ہوسی، مٹی دے بعد ترکا ہوسی، تے ایویں ہی پراسس چھت دا جاری رہسی۔ تہاکوں اڳوں تے ݙکھیسوں، گارے والا سسٹم ہی ہوسی۔ فل ویڈیو واچ کریسو، تے جیڑھے دوست ساݙے پیج تے نویں یار، ساݙے پیج کوں ضرور فالو تے لائک تے شیئر کرے۔ تے ہݨ نمبر آ وڑے کلی دے بعد انشاءاللہ مٹی دا۔ مٹی سٹݨ دے بعد وت انشاءاللہ ایندا ترکا مریسوں۔ مٹی سٹ چھوڑی تے فائنلی دوستو، ایہو آخری تھال ہئی۔ مٹی سٹݨ دے بعد ہݨ این تے ݙیہدے پئے ہو نلی نال ترکا مریندے پئے۔ ترکا مارݨ دے بعد وت این تے لیپا کریسوں گارے دا۔ اساں دے شمسی ہک ہے نا۔ فائنلی دوستو، آخر کار ہݨ نمبر آ وڑا ہے گارے دا، تے انشاءاللہ گارا ݙینے ہیں تے چھت مکمل تھیوݨ والی ہے۔ تو بس ݙو ترے تھال رہندن گارے دے، جیڑھے کہ ݙینے، اوندے بعد وت انشاءاللہ چھت جیڑھی او کمپلیٹ تھی ویسی۔ تے اے ہن دوستو اڄ دی VIP مزیدار ویڈیو، جیڑھی کہ تہاکوں ٻہوں ہی مزہ ݙتا ہوسی۔ سرائیکی ماحول دے وچ ہئی تے دیہات دی چھت ایویں سادہ جیہاں چھت ہئی، او کیڑھے قسم دی تھئی ہے تہاکوں ݙکھائی سے۔ تے ہݨ انشاءاللہ روٹی تیار ہے، اگر کھاندے ویسن تاں تہاکوں روٹی کھوینے ہیں، لیاریاں کچریاں جیڑھیاں VIP ہوندیاں ہن، تے او وی نال ہن، تے انوں دیسی مرغ دی صحبت ہے۔ تاں کھاندے وے تاں کھاؤ، اساں تاں وت کھاندے پئے ہیں۔ ملسوں اڳلی ویڈیو دے وچ، ݙیہدے رہسو دامانی شہزادہ۔ اللہ حافظ۔